ቀጥታው ርክብን ጉልትዘተን ህዝብን መሪሕነትን ኣብ ነዊሕ ተመክሮ ዝተሃንጸ ፖለቲካዊ ባህሊ ኤርትራ ኮይኑ ቀንዲ ምንጭ ናይቲ ተኣምር ዝሰርሕ ዘሎ ሃገራዊ ሓይልን ጥምረትን ከም ዝኾነ ሰሙናዊ ሓተታ ገሊጾም እቲ ቀጥታው ርክብ ንኽፉት ልዝብ ብዝብል ኣርእስቲ ዝተዳለወ ሓተታ ኣብ እዋን ሓርነታዊ ቃልሲ መራሕትን ካድረታትን ኣብ ተጋደልትን ሓፋሽ ህዝብን ብመልክዕ ኣኼባታትን ሰሚናራትን ዘካይድዎ ዝነበሩ ንጥፈታት ፖለቲካዊ ምንቕቓሕ ልዑል ናይ ራእያን ግብርን ሓድነት ብምፍጣር ስሙርን ሓያልን ሃገራዊ ግንባር ኣብ ምህናጽ ዓብ ተራ ከም እተፃወተ ኣነጺሮም ኣገዳስነት ናይ ዝምቕሉል ርክብ ህዝብን መሪሕነትን ኣብ ህንፀት ሃገር እውን ዕዙዝ ምዃኑ ተኣሚኑሉ ብዝተፈላለየ መልክዓት ይቕፅል ከም ዘሎ ዝሓበረ ሓተታ ካብ ፕረዚደንት ጀሚርካ ላዕለዎት ሓለፍቲ መንግስትን ግንባርን ብቐጥታ ኣብ ዝመሓላለፍ ፈነወ ሬድዮን ቴሌቪዥንን ቀሪቦም ሰፊሕን ግሉፅን ቃለ መጠይቃት ብምክያድ እዋናዊ ኩነታት ዝገልጽሉን ህዝቢ ዝሓተሉ ጉዳያት ዝምልሱሉን መድረኽ ኣብ ርእሲ ምህላው ሓለፍቲ መንግስትን ግንባርን ኣብ ውሽጢ ሃገር ይኹን ወጻኢ ተንቀሳቒሶም ቀጻሊ ህዝባዊ ሰሚናራት ብምክያድ ፖሊስታትን መደባትን መንግስቲ ክገልጹን ንዝቐርበሎም ሕቶታት ክምልሱን ምርኣይ ልሙድ ምዃኑ ብሪሆም እዚ ኣብ ፖሊ ክውንነት ናይ ሃገር ዝማዕበለ ኣብ መንጎ መሪሕነትን ህዝብን ዝካየድ ኣብ ቀንዕናን ሓበራዊ ባህግን እተሰረተ ቀጻሊ ዘተን ምብሃልን ሃገራዊ ራእይን ዕላማታትናን ብምኹላዕ ብዛዕባ መስርሕ ትግባሪኡ ገስጋስን ሕፅረታቱን ሓበራዊ መረዳእታ ንምምዕባል ዘጋጥም ዕንቅፋታትን ጸገማትን ብእዋኑ እናኣለኻ ጽሬት መስመርን ክብርታትን ንምሕላውን ኣካይዳ ንምቕርዓውን ዝፃወቱ ዘሎ ተራ ብቐሊል ዝርአ ከም ዘይኮነ ድማ ኣስሚሩሎም ኣብ ዝኾነ ኩርናዕ ዓለም ዘሎ ኤርትራዊ ዘለዎ ሓበራዊ መረዳእታ ንቕሓትን ምንጭው ኣብ ቀንዕናን ክፉትነትን ዝምርኮስ ምቕሉል ርክብ ህዝብን መራሕትን እዩ ዝበለ ሓተታ እዚ ኣብ ብዙሓት ሕብረተሰባት ዘይርከብ ፍሉይ ጸጋ ስለ ዝኾነ ክዕቀብን መመሊሱ እናተኾልዐን እናተረሸደን ክኸይድን ዘለዎ ሓደ ካብ ብሉፃት ሃገራውያን ክብርታትና ምዃኑ ኣስሚሩሎም እቲ ሓተታ መወዳእታ በዝበሃል እዚ ንውሱን ዓቕምና ብዕፅፍታት ኣራቢሕና ናብ ደርማስ ሓይሊ ብምቕያር ዓበይቲ ገዳማውን ውሽጣውን ብድሆታት ገጢምና ካብ ዓወት ናብ ዝበለፀ ዓወት ኣብ ምስግጋር ከም እንርከብ ኣነጺሮም ፕሬዚደንት ሐማዴ ወይዘሮ ልዑል ገብረአብ ኣብ ኢጣልያን ዝነብራ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ብ1920 ጥቅምቲ ኣብ ከተማታት ሚላኖን ሮማን ኣብ ህሉ ኩነታት ሃገር ዘተኮረ ሰሚናር ኣካይዳ ኣብቲ ካብ ዝተፈላለዩ ከተማታት ኢጣልያ ዝመጻ ብርክት ዝበላ ደቂ ኣንስትዮ ዝተሳተፈኦ ሰሚናር ወይዘሮ ልዑል መንግስትን ህዝብን ኤርትራ ኣብ ውሽጣዊ ዓቕምታቶም ተኣማሚኖም ሃገር ንምህናጽን ንምልማዕን ኣብ ሓያል ጻዕሪ ከም ዝርከቡ ብምጥቃስ ነዚ ገስጋስ እዚ ንምቕጻይ ብግዳማውያን ባእታታት ዝካየድ ተጻብኦታትን ሽርሕታትን ንምፍሻል ተሳተፍቲ ንቕሓትን ኣበሪኽን ኣበርክቶን ክዕዝዛ ኣዘኻኺራ ወይዘሮ ልዑል ኣስዒባ ንትርጉምን ዕላማን ስነ ኣእምራዊ ኩናት ከምኡውን ንኤርትራን ህዝባን ብሓፈሻ ንመንእስያት ድማ ብፍላይ ዕላማ ዝገበረ ረቂቕ ተጻብኦታት ብሰፊሑ ድሕሪ ምግላጽ ነዚ ንምምካት እቲ ቀንዲ ኣጽዋር ንቕሓትን ስጡም ውዳበን ምዃኑን ጠቒሳ ኣብዚ መዳይ እዚ ተራ ኣባላት ማሕበር ክዓዝዝ ኣዘኻኺራ ተሳተፍቲ ብወገነን ዝተዋህበ ሰሚናር ንዘካየድዎ ንጥፈታት ሃገራዊ መኸተ ኣገዳስን ጠቓምን ምዃኑ ብምግላጽ ኩሉ ዜጋ መረዳእቱን ንቕሓቱን ክባቢሉ ተርኡ ክጻወት ብምዝኽኻር ብወገነን ድልውነተን ኣረጋጊጸን بوحج كرامات تبلاشون من قصاص تشكركرتي أتقام كوين تصنحي كان مسمر أسمر حنبرتي ناب عد جبراين عد خفلة زاتو 10 كيلومتر زنوحات ترجع بوفراء يتقنن يقفحنا اللهم أبتو وفراء الساتف زلو نبرتي ببكبابي استقبار مدبات المعات إن من قصة رايز قدف عمام كم زي كونه بمجنزاب نتناي متقان عمام كم زبقسوا بمحبار كلن عدتات أب كوابي أنت مساسالن فتات من الزكايدة مسرح هنسات المعات هاجر زهل وأبركتوك قليل كم زي كونه قليل متسجان تترجع أبركتوز جبر زلو أتو جبر كريستوس استيفانوسن أتو محاري أسجودمن نيرينا بذهبوا حبريتا من بلشاو نايتي ناب عد جبراين عد خفلة العلاين تحتاين زات تترجع نعلتاوي هيوت نبرت بعلتات ألي ومتنحو بمحبار نمتسجان استوسد تبقصون معوات كل يوم ترداديوم أبتو فراس ساتفا سلسة ماشينرن حمد زملال ساكلت عبيت مخاينن كم زقرب بريهم ناب عدوم ما يزملال سابوتاتي هنا نحمومات ناب تكال تعنا زبط حات تشكركرتي يتسقما بمنبارن بقلبت كايدو يقدروا كم زنبورو زذكروا ويزريت مبرات برهي أتو ولد ميكائيل جبر أبن أتو تسقاي هابت مريم بقيدهم تتسقينو مستزازمه مسترهوت كرخبو مخانم حبيرم بسنك مبلشاو ناي تترجع تخصيتو زنبره تصقم يبقع مهلاو زتقاسو نبار عد جبراي كش تسفا مريم امهان تمهاريت بيت تمرتي قال اي درجه ما ينفعي وين تاتخلن دما كم زعينت وفراو تبقسو موساد اب محيال هنصت هاجرن حدنت حزبن زلو ترع عبس لزخونه كل زيغا خصعبو تلابيوم
كم وصيت نايتي زكايد زلو وهد غوسغاس اب كتما حجاز متن تساتفو ماعد تمرتي صبو عبيتير اخم زلو ابتن زباز نطفو ممهران غليصوم دايركتور مبعثة بيت مرتي العمل ممر عبد الله محمد ابزها وحبريتا مسناي زحلفه عمت بمنتصار لو عمت قطر تمهار بحفشا ب 12.3 مئتاويت ናይ ደቂ አንስትዮ ድማ ብፍላይ ب 14 مئتاويت ክብ ከም ዝበለ ሓቢሮም ممر عبد الله نيرنا ابزها وحبريتا ابتا بيت مرتي ንብሉጻት ተማሃሮ ምትብባዕ ከም ዝግበር እዚ ድማ ነቶም ካልኦት ቅዱስ ቅን ከም ዝፈጥረሎም ብምጥቃስ ንውሕስ መስርሕ መምሃርን ምስትምሃርን እታ ቤት ምርቲ ቀጥሪ ክስራሓላ ኣዘኻኺሮም حلافي من محدارن فاينانس نايتا بيت مرتي ممر عبد القادر محمد بوغنو اتا بيت مرتي امقلال نايتي ابت خباب زصنح حصرت ابيات مرتي استواصو خمس جبرت بمحبر ጉዳይ ቀጥሮ ወላ حتى خوሃቦ ተላቢው ተማሃሮን ወለድን ድማ ዝርግሐ አገልግሎት ምርቲን ምርግጋጽ መንግስትን ዝገብሮ ዘሎ ወፍሪ ብምስጋን ንመስርሕ መምሃርን ምስትምሃርን በአሉታን ዝጸሉ ዘሎ ሕጽረታት ንምምላእ ካብአቶም ዝሕተት ከማልኡ ቅሩባት ምኻኑ ማረጋጊጾም አማሐዳር ከተማ ሐጋዝ አቶ ተክለ ሃይማኖት ምሳኤል ነዚ ጉዳይ አመልኪቱ አብዛሃቦ ሐበሬታ አቤት ምርቲ ያለአመል ዘሎ ጸገም ንምጽጋን ምስ ምልከቶም አካላትን መሻርክትን ከም ዝጽዕሩ አንጽሮም اب شحن جاءت 295 استهانت مبعثة بيت مرتي العمل لعلي 10 ممهار كفلتات كمبيوتراتن كال انكم زلوا زرخمنا حبريتها يملكت كم أكل نايت تصقمات وجنات بسنك أطباء وتأجم كاب معدة تمرتي كي رح قوز جبر زل دقف شنفر منستر عيون سبعة ودحنتن زبا جاش باركا أبنو زبا شامبوكو نتصقمات تمهارو ناي ناوت تمرت حاجز جيرم حلف بيت عفت منستر عيون سبعة ودحنتن أبتن الزبا أتو عند مسك الجزاي علامات حاجز تصقمات تمهارو مع رمزان نوم ناي تمرت عدل رخيبهم بقعات زيجاتات كوينم نخعابي كم زخونة بمحبار كم حمش أبيات تمرتن استواتو 30 كلتن تصقمات تمهارو لعلي 10,000 أفاز قلمت وتأي كم التجبر بريهم تحجزت الراوستن ممجب الزخون جنزبا وحجزن كم زت قالل بمملكات دما منجستي أبرئستي محبراوي أقول قلوت نعمل لا حبرة السب نخبات أحزك كايد زل تعري تصقمات وجناتو كاب ما عد تمرتي نخي السنة خلو زجبر زلوا حينتاون جنزبا ونحجز مرأيا نايتي قبل على حزبو زلوا حالة مخان بريهم كولد تمهارو ويزرو صغهنا مبراهتون ويزرو عالم تخستن بوغنن استغبر لن حاجز دقن بزي صغم تمهرتون ككتاتول كم زحغزم بمرغغات ات مدب منغستي نتمهرتي نزهابو قدامنت زنصر مخانو غليصن